ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز شەرقىي تۈركىستانلىقلار ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى مۇھاجىر قېرىنداشلار. مۇستەملىكىچى ۋە زوراۋان خىتاي تاجاۋۇزچىلىرى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا قەدەم باسقاندىن باشلاپ، ئىنسانىيەت تارىخىدا كۆرۈلمىگەن بىر ۋەھشىي جىنايەتنى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىپ كەلمەكتە. خۇسۇسەن، كېيىنكى 3 يىلدىن بېرى مىللىتىمىزنى تۈپتىن، يەنى تولۇق يوق قىلىش ئۈچۈن پىلانلىغان سىستېمىلىق ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى ئىجرا قىلىپ كەلمەكتە. خىتاي رېجىمىنىڭ بۇ ۋەھشىي زوراۋانلىق جىنايىتىنى پۈتۈن غەرب دۆلەتلىرى ۋە ئەيىبلەۋاتقان بولسىمۇ، لېكىن خىتاي تاجاۋۇزچىلىرى بۇنى پىسەنتىگە ئالماستىن، مىللىتىمىز ئۈستىدىكى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى كەسكىنلىك بىلەن ئىجرا قىلماقتا ۋە داۋام قىلماقتا. شۇنىڭ ئۈچۈن بىز شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى شۇنى قارار قىلدۇقكى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتىدا، ياۋروپا پارلامېنتى ئىنسان ھەقلىرى كومىتېتىدا، ئامېرىكا كونگرېسسىدە ۋە بارلىق دېموكراتىك غەرب دۆلەتلىرىنىڭ پارلامېنتىدا بىر تۇتاش 2020-يىلى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى تۈگىتىش يىلى ۋە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ھەرىكەت يىلى بولۇشىنى قارار قىلدۇق. ۋە شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ھەر بىر، يەنى شەرقىي تۈركىستانلىق، يەنى ۋەتەنداشلىرىمىزنى قولىدىن نېمە كەلسە ئايىماستىن تىرىشچانلىق كۆرسىتىشكە ۋە ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتلەردە ۋە باشقا غەرب دۆلەتلىرىگە بۇ توغرۇلۇق خەت يېزىشقا چاقىرىمىز. قېرىنداشلار، بىزدە ئەجدادلىرىمىزدىن قالغان بىر ئاتا سۆزى بار. داۋاگەر سۇس بولسا، قازى مۇتتەھەم بوپتۇ دەيدىغان. 2020-يىلىدا دۇنيا مىقياسىدا كەڭ كۆلەملىك جازا لاگېرلىرىغا گۇۋاھلىق بېرىش، پارلامېنت ۋە دۆلەت ئەربابلىرىغا خەت يېزىش، زۇلۇم ۋە قىرغىنچىلىقنى كەڭ پاش قىلىش، نامايىش ۋە كونفېرانس ھەرىكەتلىرى بىلەن تولغان بىر ھەرىكەت يىلى بولۇش ئۈچۈن پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭكى كۈچ چىقىرىشىنى ئۈمىد قىلىمىز. قېرىنداشلار، ئۆزىمىزگە ئىشىنەيلى. ئاللا ھەر دائىم ۋەزىپىسىنى ئادا قىلغان مەزلۇملارنىڭ ياردەمچىسىدۇر. ھۆرمەت بىلەن، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى سۈرگۈندىكى ھۆكۈمىتى رەئىس ئىشخانىسى.